بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال اللہ سبحانہ وتعالی فی القرآن المجید: واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا۔ اللہ رب العالمین قرآن مجید ءِ تہا بیان فرمائینگائیں کہ شما درستیں یک جاگہ اللہ رب العالمین ءِ سادا گوں مضبوطی ءَ بدارے۔ منی عزیز واجہاں، گوستگیں درسانی تہا اولی و دومی اسٹیپ کہ یک شریں معاشرہ و جوانیں چاگردی ءِ واسطہ المی و ضروری ایں بیان کنگ بو کہ اولی اسٹیپ پہ شریں و جوانیں چاگرد ءِ واسطہ توحید ءِ اختیار کنگا و دومی اسٹیپ و دومی قدم کہ ہستا اللہ رب العالمین ءِ اطاعت و رندگیری و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اطاعت و رندگیری ءَ۔ مرچی شمئے خدمت ءَ سیمی اسٹیپ، سیمی قدم کہ مردم لوٹی کہ مئے معاشرہ یک شریں معاشرہ ای جوڑ بہ بی، مئے چاگرد یک جوانیں چاگردے جوڑ بہ بی، گڑا آ وت ما وتا یک مشت و یک جم بہ باں، اتفاق و اتحاد بہ باں۔ تو ہمے وڑا اللہ رب العالمین قرآن مجید ءِ تہا بیان فرمائنی: ان هذه امتکم امة واحدة وانا ربکم فاعبدون۔ اے شمئے امت کہ ہستیں، در حقیقت یک امتے و من شمئے رباں، منی عبادت و بندگی ءَ بکنیت۔ تو بے شمار جاگہاں اللہ تعالی یک مشت و یک جم بوگ ءِ و اتفاق و اتحاد ءِ حکم ءَ داں۔ ہمے وڑا معاشرہانی تہا، چاگردانی تہا اختلاف پیداگ بی، اختلاف پیدا بوگ ہراب نہ ایں، بلے اختلاف و جیڑہ و مسئلہانی سنجیدہیں وڑ و پیم یے گوما ختم نہ کنگ شریں گپے نہ ایں۔ پرچہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ پیشنگوئی مئے شمئے دیما ایں، واجہ بیان فرمائیں: فإنه من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا۔ شمئے تہا ہر کس کہ زندگ بو چہ من چہ بعد، آ بازیں اختلافی گندی، بازیں جیڑہ، بازیں مسئلہ مسائلے گندی۔ تو اے اختلاف کایاں، جیڑہ چست باں، مسئلہ مسائل چست باں، تو ما اشاں چون حل بکنیں؟ ما اے جیڑہ و مسئلہ مسائلاں چون و کئی فیصلہ ءَ بزوریں؟ اے وہدا مارا اللہ رب العالمین ءَ گوشتگ گوں: فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول۔ وہدے کہ شما یک جیڑہ یے سرا، یک مسئلہ یے تہا اختلاف کو، گڑا ہما اختلاف ءَ بیرہ بدیے قرآن و حدیث ءِ نیمگا، کتاب و سنت ءِ نیمگا۔ تو وہدے کہ ما وتی مسئلہاں، ما وتی جیڑہاں، ما وتی اختلافاں اللہ ءِ قرآن و پیغمبر ءِ صحیح احادیثانی گورا بیرا دیں، تو ہما مسئلہ کہ ہستیں آ ختم بی، آ ہلاس بی۔ یعنی فیصلہ ما اللہ ءِ قرآن ءَ و صحیح حدیثانی تہا بکنیں۔ تو ہمے وڑا اے مسئلہ مسائل کہ ہستاں، اے اختلاف کہ ہستاں، اشانی ختم کنگ ءِ واسطہ مارا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ہم گوشتگ گوں، وہدے کہ شما اختلاف دی، شما مسئلہ مسائل و جیڑہ کہ دیتاں، گڑا فعلیکم بسنتی وسنة الخلفاء المہدیین الراشدین، تمسکوا بها وعضوا علیها بالنواجذ۔ وہدے کہ شما اختلافی دی، یک مسئلہ یے تہا شما اختلاف کو، گڑا اے وہدا منی سنتاں بزورے، منی طریقہ ءَ بزورے، او ہدایت یافتین و راہ راست سرا گامزن بوکیں صحابہ کرامانی طرز عمل ءَ بزورے۔ تو وہدے کہ من تو لوٹیں کہ منی و تئی معاشرہ یک شریں معاشرہ جوڑ بہ بی، یک جوانیں چاگردے جوڑ بہ بی، منا و ترا اللہ رب العالمین ءِ کتاب قرآن مجید و پیغمبر ءِ حدیث صحیحینانی سرا عمل کنگ لوٹی، و وت ما وتا اتفاق و اتحاد بوگ لوٹی، یک مشت و یک جان بوگ لوٹی، و اختلاف کہ باں آہاں قرآن و حدیث ءِ نیمگا بیرہ دیگ لوٹاں، تاکہ منی و تئی ہما مسئلہ مسائل و ہما اختلاف ختم بہ باں۔ تو دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا دنیا و آخرت ءَ کامیاب و کامران بکاں، یک مشت و یک جان بکاں، اتحاد و اتفاق بکاں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔